جناب ڈاکٹر جمرستان صدیقی. چل چکے ہوتا ہو کے غزل یو سو شروع نا یو سو دانی لونگ رہتا دغاڑ لونگ رہتا یوسو دانی لونگ رہتا دغاڑ لونگ رہتا د بنگ بوتے ہو کرا دمون د بنگ را کا اور دا امن پیغام ہر جے کے ہور کرے پختنو دے دامن پیغام ہر جے کے ہور کرے پختنو دے د جنگ نہ متو بدے کو ننگونو لا جنگ را کا غزل طرف رزم دی غزل کی دا معاشرے والا کسی سے چکم دخاتر نگرانی دا شاعر جب داغ سوچ کے چکم لفظوں نے رسی آغا بیا دا قلم نکی تراولی غزل سے پدا ڈول دی داخلق طول دوزخی زان جنتی گڑامہ ماں داخلق طول دوزخی زان جنتی گڑامہ ماں انسان خو زیم انسان دا نور وخشی گڑامہ ماں او ماتا مولا رکڑے دا جنتونو ٹکٹ ماتا مولا رکڑے دا جنتونو ٹکٹ تو یوم ہر زیوینے زان جہادی گڑامہ ماں ماتا مولا رکڑے دا جنتونو ٹکٹ تو یوم ہر زیوینے زان جہادی گڑامہ او منتے کلم پزے لاس کے توپک رکڑے منتے کلم پزے لاس کے توپک رکڑے دا پختنو بچیو دا بربادی گڑامہ او پجمہ تکی خمزان مر گئے برید کہوں جمعہ تک خون زان مر کے برت کہوں ماں او بے گناہ خلق و اجنم زان پہ دے گنم او خور پہ پیسو خرسوم لور تا حق نوار کہوں خور پہ پیسو خرسوم لور تا حق نوار کہوں پنڈ ادرا نگر زوم زان تب لے گنم خور پہ پیسو خرسوم لور تا حق نوار کہوں پنڈ ادرا نگر زوم زان تب لے گنم خجمی دا بل پا غوہو پرشوتنو کڑے بل نا سرمنو باسم اوزان حجی گنم کسر شی طرح طرح زم خک میں ویلے دی تل رشتیاوی نا کاؤما خک میں ویلے دی تل رشتیاوی نا کاؤما پا جمرستان یا دیگم زان سی دیگی کنم دیر مننم